السلام علیکم۔ بندات چہ اللہ ءِ ناما کہ آ مزنیں مہربان و باز رحم کنوکے۔ منا مجیب آسکانی، شما چارگا ئے توجیل یوٹیوب چینل ءَ۔ اے مئے بنداتی پروگرام ایں۔ اے پروگرام ءِ توکا ما پنچ شاعر زرتہ، ہر یک شاعرے وتی شعرے وانیت۔ امید انت کہ شما دوست دارے۔ مرچی منا دیریں مردمے یاد ایں۔ مرچی منا دیریں مردمے یاد ایں۔ یاد منا لالے دیم چلمبانی۔ کرگے گیہ و گردن ہارانی۔ اے جاگہ چہ، اے جاگہ چہ گریز بلوچی زبانا۔ کرگے گیہ و گردن ہارانی، بل امجدیں مرواد گہارانی۔ لال منا گندے کمار کن۔ لال منا گندے تو کمار کن۔ پد دپی وشت کا میار کن۔ لال خدا چار و دے منی بہرا، لال دپی وشت کے نکن مارا۔ ایری چنکا نہ رو ما بازارا۔ رائے مشنود و سیسن و گیوار۔ نشتگ و دیمارا کناں تیمار۔ تو منا نو ڈالگے دو دی بالو تندیا دور دوا۔ نشتگ و دیمارا کناں تیمار۔ لال چما نسکنتی جنکانی۔ رنگی گوشے لیمبو ہنارائیں۔ اے مجھے بانور جتا ڈکے، گوشی وانا چیلا دے اوگم بیا جکے۔ من وتی حکمانی تپنگ زرتا، من تلاری و برزی مات بندی، دیتے ٹیچلی پمی رندی، منی چایوں، توبہ کن۔ چایوں ابر گوستا، او ٹیچی ناست گردگان کپتا۔ ما وتی بانور میان برتا۔ راہ ہمے بازار ہوار بیتا۔ بازار آ جنین بیتا، چمی کشک پیدا بیتا۔ راہ ہمے بازار ہوار بیتا، گڑا کیگدے لینی مہروان بیتا۔ گوشی ورنا، اگاں من جیگے مستری بیتیں، من جیگو مسکاپاں تر داتیں۔ ملا چار یار مونتینا، تی دست دیوانا مبستینا، مئی گوشی اگوالی مزرتینا، اچی مارا دوستیا نیلی، گڑا زندگی روچان خدا میلی۔ جی مارا تعلقاں بازی، سودگے بٹان ورا گازی، من ہمیں سوتکالا نبو راضی۔ منا تو سست اچ وتا زمانگے تہاریاں۔ منا تو سست اچ وتا زمانگے تہاریاں۔ من ظاہرا ملامتاں، چہ باطنا میاریاں۔ مپٹ پرتگاں دلے کہ زندمان مانشیں۔ مپٹ پرتگاں دلے کہ زندمان مانشیں۔ چہ عمریا درتکگاں، چہ کرنیا وداریاں۔ نوں بچارے مئے دومی شاعرک شمئے دیما پیداک ایں۔ انگریں دل ءِ دمکاں لذتانی راہے است، تن ءِ سیمسراں جوریں زندگی ءِ براہے است۔ انگریں دل ءِ دمکاں لذتانی راہے است، تن ءِ سیمسراں جوریں زندگی ءِ براہے است۔ لاس ءُ پن ریپیناں دیدگانی بالادا، لاس ءُ پن ریپیناں دیدگانی بالادا، چاہڑیں دل ءِ بنداں شیرکنیں تماہے است۔ باریں پرچیا چمن چو درآمدیں مرچاں، باریں پرچیا چمن چو درآمدیں مرچاں، دور چہ جڑاں سربر اشکتگ ہدائی است۔ جیڑگے دلا داتگ ساہگانی رفتارا، جیڑگے دلا داتگ ساہگانی رفتارا، زندگی ءِ روچانی نیتا وفائی است۔ چنچو پند برت ما سستگیں سواساں گوں، چنچو پند برت ما سستگیں سواساں گوں، نئے کہ منزلے ڈسے، نئے کہ تچکیں راہے است۔ دوست چونیا دوستیں ہر کسا چہ دیدوکاں، دوست چونیا دوستیں ہر کسا چہ دیدوکاں، مئے دل ءِ تہا سنگت دژمناں ہوں جاہے است۔ بلکا مدام گوشتگ چیری کوہ ءِ آ دستا، بلکا مدام گوشتگ چیری کوہ ءِ آ دستا، گلزمین ءِ دلبندا گواتا پیشگاہے است۔ کیس ءِ عاشقیں بڈ ءِ باریگا رحیم دہر ءِ، کیس ءِ عاشقیں بڈ ءِ باریگا رحیم دہر ءِ، مردماں کجا جیڑت سنگ ءِ توکا ساہے است۔ انگریں دل ءِ دمکاں لذتانی راہے است، تن ءِ سیمسراں جوریں زندگی ءِ براہے است۔ ظاہرا زمانگ زانت، باطنا بیتکینے۔ ظاہرا زمانگ زانت، باطنا بیتکینے۔ مردماں مچار عہدے، پمنا بیتکینے۔ قصہاں اڑینت لبزی تاکیا نبشتہ کو۔ تو چو شعری ءِ دابا موسما بیتکینے۔ نوں پیداکیں شمئے دیما مئے سیمی شاعر۔ شعرے کہ پہ ترا یاتے نیتکا پمن زپتیں ترانگے۔ پہ ترا یاتے نیتکا پمن زپتیں ترانگے۔ تو پہ مردم نالگائے، من پہ ویراناں کسے۔ پہ ترا یاتے نیتکا پمن زپتیں ترانگے۔ تو پہ مردم نالگا ئے، من پہ ویراناں کسے۔ سرمگیں چاگرد مرچاں انگری واہشت بس۔ سرمگیں چاگرد مرچاں انگری واہشت بس۔ بے تمائیں زندگیاں نیست کسی حاجتے۔ سرمگیں چاگرد مرچاں انگری واہشت بس۔ بے تمائیں زندگیاں نیست کسی حاجتے۔ و مہلبیں ساچان اچ تئی پیشگاہ ءَ لڈتہ۔ مہلبیں ساچان اچ تئی پیشگاہ ءَ لڈتہ۔ مپلی نودے سباہاں نئیکہ سارتیں ساہگے۔ مہلبیں ساچان اچ تئی پیشگاہ ءَ لڈتہ۔ مپلی نودے سباہاں نئیکہ سارتیں ساہگے۔ او کہیں نالانی دنزاں بار داتگ کولواہ۔ او کہیں نالانی دنزاں بار داتگ کولواہ۔ چابکے میری بشانکیت سیاہی ءَ پہ چیل چے۔ او کہیں نالانی دنزاں بار داتگ کولواہ۔ چابکے میری بشانکیت سیاہی ءَ پہ چیل چے۔ او عصمت ءِ عشق ءَ ہمینچو درد رودینتہ دل ءَ۔ عصمت ءِ عشق ءَ ہمینچو درد رودینتہ دل ءَ۔ نئے ترا گپے پر انت و نئے منارا گلہ ئے۔ عصمت ءِ عشق ءَ ہمینچو درد رودینتہ دل ءَ۔ نئے ترا گپے پر انت و نئے منارا گلہ ئے۔ پہ ترا یاتے نیتکا پہ من زپتیں ترانگے۔ تو پہ مردم نالگا ئے، من پہ ویراناں کسے۔ منتواراں۔ تہاری رون موشیں انچو دمکاں۔ تہاری رون موشیں انچو دمکاں۔ کہ قصہ سرگوزا ماں راہ و کشکاں۔ تہاری رون موشیں انچو دمکاں۔ کہ قصہ سرگوزا باں راہ و کشکاں۔ اے دنیا جیڑگی ایں باز مارا۔ اے دنیا جیڑگی ایں باز مارا۔ اے دنیا وانگی ایں ہر دو چماں۔ نوں شمئے دیما پیداک ایں مئے چارمی شاعر، گوش بدارئے۔ یک شعری عرض انت، چو اے وڑا انت کہ ہمیش انت زندگی آس و جلان انت۔ ہمیش انت زندگی آس و جلان انت، گوں درداں دل جبینا بن گران انت۔ و ادا مہر و محبت پہ بہا انت۔ ادا مہر و محبت پہ بہا انت، ادا ہر کس پہ زر ءَ پلگشان انت۔ و ادا انسان ءِ قدر و نیست قیمت۔ ادا انسان ءِ قدر و نیست قیمت، ادا زانتکار ہما کہ شوق و شان انت۔ ادا زانتکار ہما کہ شوق و شان انت۔ و گد و سینڈل ادء چارنت مردم۔ گد و سینڈل ادء چارنت مردم، گریب باریں کئی گاریں پسان انت۔ و پہ راج ءَ چونیں بانداتے بئے تو، پہ راج ءَ چونیں بانداتے بئے تو، تئی کینگ گوں برات و وارثان انت۔ و اے شعر و شاعری اللہ ءِ دادے۔ اے شعر و شاعری اللہ ءِ دادے، گوں لبزاں دل زرے چولا جنان انت۔ و بدار پگر و خیال ءِ واگاں اکبر، بدار پگر و خیال ءِ واگاں اکبر، اے شپ نوں کٹتہ سہبے بلان انت۔ اے شپ نوں کٹتگ سہبے بلان انت۔ و ہمیش انت زندگی آس و جلان انت۔ گوں درداں دل جبینا بن گران انت۔ گوں درداں دل جبینا بن گران انت۔ منتواراں شمئے دوستانی۔ انشپی اور رچی تو کہ دمے بچکندے۔ انشپی اور رچی تو کہ دمے بچکندے۔ انشپی گوات سپر کنت دلا پیشگاہے۔ انچو بندنت دل ءِ درائیں شم و دروازگ۔ انچو بندنت دل ءِ درائیں شم و دروازگ، چو کہ مرگی بی ابینگ من دلا دریاہے۔ نوں پیداکیں مئے گڈی شاعر شمئے دیما، گوش بدارے۔ توجیل سنگت ءِ منتا گریں۔ اچھا، اے شعر چے وڑیں کہ بلوچ ءِ زاگاں و پیری زالاں عید نیستیں۔ بلوچ ءِ زاگاں و پیری زالاں عید نیستیں۔ مئے جند ءِ براتاں و دوریں سیالاں عید نیستیں۔ ندیستہ ہچبر من ایمنی ءِ سمین سارتیں۔ ندیستہ ہچبر من ایمنی ءِ سمین سارتیں۔ مئے ساعت و روچاں، مئے ماہ و سالاں عید نیستیں۔ و مکاں گلگ تو کہ زگریں جگرانی سرد و کپاں۔ اچھا، مکن گلگ۔ مکن گلگ تو کہ زگریں جگرانی سرد و کپاں، گلاب پل مئے بنا نیالاں عید نیستیں۔ واہ۔ او پدا مئے بازار ءِ چار مردا تلامیں لاشے۔ اچھا۔ پدا مئے بازار ءِ چار مردا تلامیں لاشے۔ پدا نہ وش و نگیگیں حالاں عید نیستیں۔ او نساڑاں بزگ نگنداں درملکی مات ءِ مہراں۔ نساڑاں بزگ نگنداں درملکی مات ءِ مہراں۔ کلیج ءِ دینار و بس ریالاں عید نیستیں۔ نساڑاں بزگ نگنداں درملکی مات ءِ مہراں۔ کلیج ءِ دینار و بس ریالاں عید نیستیں۔ و مدامی گون ءِ سروز و چنگاں تو جاڑ کیگاں۔ اچھا۔ مدامی گون ءِ سروز و چنگاں تو جاڑ کیگاں۔ اے مپتیں توتی لسانیں گالاں عید نیستیں۔ واہ۔ مدامی گون ءِ سروز و چنگاں تو جاڑ کیگاں۔ اے مپتیں توتی لسانیں گالاں عید نیستیں۔ او نہنگ ءِ ملگ چنال کیچے او گوادر ءِ زر۔ نیال ملگ۔ نہنگ ءِ ملگ چنال کیچے او گوادر ءِ زر۔ زوالاں احسان اے درست زوالاں عید نیستیں۔ واقعی۔ نہنگ ءِ ملگ چنال کیچے او گوادر ءِ زر۔ زوالاں احسان اے درست زوالاں عید نیستیں۔ بلوچ ءِ زاگاں و پیریں زالاں عید نیستیں۔ مئے جند ءِ براتاں و دوریں سیالاں عید نیستیں۔ منتواراں۔ مہربانی۔ ایشاں تاں مئے پنچیں شاعر، ایشانی شعر شما گوش داشتاں۔ مئے پروگرام چون ایں و چطور ایں؟ وتی کمنٹسانی دیگا الما بے حال مبے و مئے چینلا لائک و سبسکرائب کنگا الما بے حال مبے۔ شمئے وتی مجیب آسکانی۔